السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ چار پنج ݙیہاڑاں توں بعد۔ کجھ ذاتی مصروفیت وی ہئی تے ݙوجھا ساݙا ہک بڑا بہترین دوست ہئی، ساݙے نال بڑا عرصہ کٹھا ڈرائیوری کریندا رہیے، استاد اللہ رکھا۔ نہایت ہی مخلص آدمی۔ اچانک ہارٹ اٹیک تھئے تے ڈیتھ تھی ڳئی اس دی۔ چھوٹے چھوٹے ٻچے ہن۔ اللہ پاک اس دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے تے اللہ پاک جنت الفردوس وچ اس کوں اعلیٰ مقام عطا فرماوے۔ نہایت ہی اچھا دوست ہئی، جیندے کول اساں محروم تھی ڳئے ہیں۔ ہݨ تے ودے رہے ہیں تے اڄ حاضر تھی ڳئے ہاں دوستاں دی خدمت دے وچ۔ جیڑھے اڄ کل حالات ہن دوستو، او تہاݙے سامݨے ہن۔ ہر پاسے قتل و غارت ہے۔ سب توں پہلے تے میں مذمت کرینداں جیڑھی ساݙا بولان دے وچ جعفر ایکسپریس دا جیڑھا سانحہ تھئے، جیندے وچ کتنے بندے شہید تھی ڳئن۔ چار فوجی جوان ساݙے اپݨے علاقے دے ہن، جیڑھے اس وطن عزیز دے اتے قربان تھی ڳئن۔ اللہ پاک انہاں دی قربانی منظور فرماوے۔ اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ ٻئے شہداء جیڑھے ہن، اللہ پاک انہاں کوں وی اعلیٰ مقام عطا فرماوے۔ اللہ پاک انہاں دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ اللہ پاک زخمیاں کوں شفائے کاملہ عطا فرماوے۔ اس توں بعد تہاکوں پتہ ہے بس ساݙی ہک سیکورٹی دی ہئی، سیکورٹی فورسز دے اتے بس دے اتے اٹیک تھئے، اتھاں پنج چھی شہادتاں تھی ڳئین۔ ساݙا وطن عزیز اس ٹائم یقین کرو زخمی زخمی ہے۔ جیڑھے پاسے حالات ݙیہدے ہیں کوئی سمجھ نہیں پئی آندی۔ اللہ پاک ساݙے پاکستان تے رحم فرماوے، اللہ پاک ساݙے ملک تے رحم فرماوے۔ جیڑھے حالات ہن، یقین کرو بھئی، جیڑھے حالات ݙیہدے ہیں، ویڈیو بݨاوݨ تے وی دل نہیں آہدا۔ جیڑھے اساں ایݙی ویڈیو بݨیندے ہیں، اساں ٻاہر دی دنیا کوں کے میسج ݙیندے ہیں بھئی ساݙے ملک دے حالات کیویں ہن؟ اس وجہ کول ویڈیو بݨاوݨ تے دل ہی نہیں آکھا۔ تے اڄ تہاکوں بڑی ہک مزے دی میں ڳالھ سݨینداں۔ اے جیڑھے اے حالات ہن، انہاں حالات کول تنگ تھی ڳئے ہیں، حقیقت ہے۔ اکثر دوستاں سݨا ہوسی کہ ہک محاورہ ساݙے سرائیکی دے وچ ٻہوں زیادہ استعمال تھیا ویندا ہے، بندہ ہیں کہ نائی ہیں۔ پنجابی زبان دے وچ وی استعمال تھیندا ہے، لیکن سرائیکی دے وچ ٻہوں زیادہ استعمال تھیندا ہے۔ ساݙے کجھ دوست بھرا جیڑھے نائی خاندان نال تعلق رکھدن، او ناراض ہی تھیندن اس ڳالھ توں۔ تے اکثر لوگاں کوں پتہ کونی بھئی اے جیڑھا محاورہ ہے بھئی ایندی حقیقت کے ہے۔ میں اڄ دوستاں دے نال شیئر کراں چا بھئی ایندی اصل حقیقت کیڑھی ہے۔ اصل دے وچ پہلے جیڑھا ہے نا، جیڑھے زمانے دے لوگ ہن، شادی خوشی دا جیڑھا موقع ہویا، اے نائی کوں بھیجیندے ہن کہ ونڄ شادی دی کانڈھ ݙے آ۔ ہݨ تاں کارڈ آ ڳئے، اس ویلے تاں کارڈ سسٹم کونی، لسٹ بݨا کے نائی کوں ݙے ݙیندے ہن۔ او ونڄ کے تے سارا جیڑھا نا جیکوں جیکوں کانڈھا ݙیوݨا ہویا، او ونڄ کے کانڈھے ݙے آندا ہئی۔ یعنی کہ خوشی دی خبر واسطے نائی کوں استعمال کریندے ہن۔ تے اس توں پچھاں تھوڑا ہک ونڄو تاں کہیں کوں رشتے دا پیغام بھیجݨا ہووے تاں ہی نائی کوں بھیجیندے ہوندے ہن۔ یعنی کہ خوشی دا جݙاں ہی موقع ہویا، نائی ویندا ہوندا ہئی۔ خدا نخواستہ اگر کوئی فوتگی تھی ونڄے ہا، تاں وت کہیں بندے کوں بھیجیندے ہن بھئی یار، کیونکہ موبائلاں دا تاں دور کونی ہئی نا اس ویلے۔ بندہ بھیج ݙیندے ہن بھئی ونڄو یار، ونڄ کے تے اپݨا پیغام ݙے کے آؤ فوتگی دا۔ تے اڄ تہاکوں ہک اتھاں ٻئی ڳالھ ݙساں چا، اکثر نوجواناں کوں پتہ نہ ہوسی کہ جیڑھا بندہ فوتگی دی اطلاع گھن کے ونڄے ہا نا، اوکوں خابرو سݙیندے ہوندے ہن کہ فلاݨا خابرو آیا کھڑوتا ہے۔ جیڑھے خابرو دا ناں چاون ہا، سمجھ ویندے ہن پرلے کہ کوئی فوتگی دی اطلاع ہے۔ اچھا، تاں دوستو، ڳالھ تھیندی پئی ہئی خوشی دی جیڑھی خبر ہووے ہا، نائی گھن کے ویندا ہئی، تے جیڑھی کوئی عام خبر ہووے ہا، او کہیں بندے کوں بھیڄ ݙیندے ہن کہ ونڄ یار اطلاع کر آ۔ ہݨ جیڑھے جاہ تے او بندہ ونڄے ہا نا، مثال ہے کہیں دروازہ کھڑکائے، کوئی ٻچہ ٻاہر آئے، ونڄ کے آکھے جی ٻاہروں بندہ آیا کھڑوتا ہے فلاݨی وستی چوں۔ اور توں پہلے پچھدن، ݙیکھ پتہ کراں بھئی بندہ ہے کہ نائی ہے۔ بھئی بندہ آیا کھڑوتا ہے تاں خبر جیڑھی ہے نا، کوئی ضروری خبر ہے تے کوئی اہم خبر ہے۔ جو نائی آیا کھڑوتا ہے تاں ایہ خوشی دی خبر ہے۔ تہاکوں ساری سمجھ آ ڳئی ہوسی میری ڳالھ دی کہ بندہ ہے یا نائی ہے، اس دی اصل حقیقت کے ہے۔ میں اڄ دوستاں دے نال ایہ اصل حقیقت وی شیئر کراں چا۔ تے ویڈیو بݨاوݨ دا مقصد جیڑھا ہے نا، ایہ ہے کہ چلو اس حالات دی وجہ کول تھوڑا جتنا جیڑھا ہے نا، میں آکھیا ایندی تبدیلی گھن کے آواں۔ تے دوستو، ٻئی میری ہک نکی جیہی گزارش ہے کہ ساݙے ضلع دیرہ غازی خان دی تحصیل ہے تونسہ شریف۔ اتھاں تونسہ شریف دے ہک نکا جیہا علاقہ ہے ٹٻی قیصراݨی، اکثر دوست ڄاݨدن، کوئی ایݙی غیر معروف جگہ وی نہیں۔ اتھوں دا ہک یار ٻچہ ہے، میݙا رشتہ دار وی ہے، بھتریجا ہے میݙا۔ اس دا ناں ہے طلحہ ایاز۔ گرماݨی فیملی نال تعلق ہے، گرماݨی بلوچ ہے، اڄ کل فیصل آباد رہندا ہے۔ تے یار اس کوں ٻہوں شوق ہے یوٹیوب چینل بݨاوݨ دا۔ تے میکوں ݙو چار دفعہ آکھا سی، میسج کریندا کہ چاچو میݙی ویڈیو بݨاؤ۔ تے میں اس دی ویڈیو جیڑھا ہے نا، میں آکھیا چلو اینڈ they اتے میں گزارش کراں تاں دوستاں کوں کہ یار اس دی ویڈیو ݙیکھو تے اس کوں جیڑھا نا سبسکرائب کرو، ایکوں لائک we کرو یار، ٻچے دی حوصلہ افزائی ضرور کرو۔ اے اوندے چینل دا ناں تہاکوں سکرین دے اتے ہی نظر آندا پیا ہوسی۔ اس کوں لازمی دوستو سپورٹ کرݨا ہے، میݙا بھتریجا ہے۔ تے ٻچے تاں ماشاءاللہ بس فرمائشاں رکھدن، میݙے تے ہک فرمائش ہئی تے میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ باقی اللہ پاک تہاکوں سلامت رکھے سارے دوستاں کوں۔ کل ملسوں وت انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ ہک تاں ٹائم گھٹ ملدا ہے جو میݙے او مستری لڳے پئن، ان تے وی میکوں ٹائم ݙیوݨا پوندا ہے۔ بہرحال کل کوشش کریساں ویڈیو بݨاوݨ دی۔ کل تک اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔